نعربي 22 جنبوت زتدالو على توزين حزلكم متسلخو بقدامنت أرئيس زينا أسمرا ركب سب السلطان إيرتران كاترن أكايدا إثيوبيا جبسي أفدق بحري هنناي مركب تعري تنقف على خطبل كسيسا روبيو كوبا هنا أمريكا سقات مخانا خجلزن كله هافانا بحاسوت كسيساتو وطري كارابيان هنا فرتن دروناتن أمريكا أبتقى خوبا كتسانا نتوا ترائن زي خبركم تخاتلتي ازن كالن حيزلكم متسلخو كساب موداتا مسايك تسانهن دحتتكو أبزا چانال دما ناي وطرو تخاتلتن نختكونو سابسكرايب بموار سدران نختكونو بخبري يعدمكم أسمرا ركب سب سلطان إيرتران كاترن أكايدا منستر قدات وطا إيرترا عثمان صالح نفتسام قدات إمباس قطر أب إيرترا أمباسادر كانم بين محمد المعديد رخيبو خمز زراربو أقلقلوت زينا قطر أفليتهم تركبا منغو أسمرا استخايدو كوينو دحر نويح من كل قوال زمدنا خلتين هاقرات زر أزلو بمخانو أغالبو سيحبو اللوم ديبلوماساو زمدنا خلتين هاقرات أبشن شعاتي 296 أب دوحا إمباسي هاقر إيرترا بمفات زي جمرو خوينو قطر بوغنا أب خلتشن حالن إمباسي أب اسمرا بمخفات نتزمدنا أحيلاتو يام كاب شوات حيزو دما خلتين هاقرات أزي عمر زخونه زمدنا خمز نبرن زفلت كوينو أبز حلفة 10 عامتات جن زمدنن أنقل كلي تنحهم كترى بخلتشن 10 منغو إيرتران جبوتنا بستفتره دوباوي مسحب كم منغونيا بمخان أبتيز السحب دو بعقاب سلام سراويتا أوافيرا منغو خلتين وجنات صاري شمقلنا تكاير كم زنبرز أيرسعن أبت وانتها بسنكتي أب خلتشن شعتن زت نبرلا أجده أب دبلوماساوي تنتصلو زنبرز إيرترا كاتر بوليتيكاون قوتاون دقف زجبرت أجداسيت مشارختي إيرترا من باري فلتم أنت خونة زمدنا أب خلتشن 10 شعاتن دحرز قات مقلولاو أبال هاجرات متحجاز وشمت عرب سعود عرب إمارات بحرين قبتن قبل القطر أجدا مسجبره إيرترا مستزنبره زمدناون تبلاشيوم أبت وان إيرترا بقولنتي السعوداويان إماراتن زمرحو زنبرا كيدان دفنتاو حيلي أنصاري مناويان حوتي بقربا كمز تسلفت هيرسان مس إمارات بزنبرا استراتيجيكاوين وتدراون متحبارهن ودب عسب المعسكر أيرن إيرترا أبي يمن نزقبر سرحيتات أفكيدا نيرايام كلولاو هاقراتن نعامغا أبز خدلوه نويح كيت انحت كاتر سراويتها كاب دوب إيرتران جبوتين الإلايام منغو هاقرات متحبار وشمت عرب أب خلتشن إسران حدن بستقبر السمع اتابو وطرز نبر زواوي ديبلوماساوي ببغرب انا تمحايشي خمت كمز تنحين القرم أبزت مالا بسمرا استقبر ركب سب سلطان كلتين هاقرات نتتسنح زمدنا بمقمقام زمدنهم انا دنفعز خرلو من قدي عملكيتهم كمز تزراربو تفليت اللوم دحرتي أبي لكاتيت زي تبعري كوينات إيران أمريكا إسرائيل ماكلاي مبراق بحفشا زي توسن هاقرات وشمت دمه بفلاي بسنكيز وردن متكعتات إيران أب كلولاوين زركبام بسنك دستفتر جيوبوليتيكاوي جيو استراتيجيكاون مكيارات دمه هاقرات وشمت أب حد يخون مس هاقرات قولوبون كينيون زلوون زمدناتات داقمة من تعريخي قبرا تجديدن كم زلوا زواوي كيلاتات خقلتو تنحميهم ركب أسمرا منستر عثمانن أمباسادر كانم عبين دبلوماساوي لوطن سمعت زي تسمى معلو يخون انبر كلتين هاقرات ابتي زك ايرزلو جيوبوليتيكاوي ملكة كأي بحري ركباتن انمي خلاص زي جمروه قبراوي تبقسو كخون كم زغل يقمت إثيوبيا جبسي أفدق بحرين ناي مركب تعري تعنقف اللغت بالكسيسا إثيوبيا جبت مس إيرترا سمع مقعزيا بحر الدحر مختامة أبك أي بحري كتتاوي أفدق بحرين مركب نزقبر زلو تعرات سلام نمتعنقاف نمزراقن تنكساغسا اللغت بالكسيسا وابقى المنستر قدات وطا إثيوبيا أمباسادر نبيات جيتاتشو بحاموس إسران حدن جنبوت كلتشن إسران شدشن أبزهاو غايزتو مغلصي اتي أب كايرو زمت زي هانات وديت نت إثيوبيا بسلامو منقدي أفدق بحرين مركب زلوا دليت نمعنقاف أغالبو نمسراق زعلم مخانو قليتم أمباسادر نبيات كم زغلصو بوليسيتات جبسي هنتي أبقرنا أفريقيا زلو مرقا نمزراق زعلم تاريخاوي دحر بايتا ألوه إثيوبيا بحرين مبصح دبلوماسياوي صارتات أب تكايرلو وان كايرو وطري كتفتر مصنحا لمود كوان تخونه اتنا يافدق بحر حتو جن هنا دحريت زي ملس مخانو أنا تيروم إذا منغو جبتن إيرتران زي تجبرس مع منستر قدات وصاي جبتي بدر عبد العاطين منستر مقعزيا كامل الوزيرين أبس مرحولة هاب زجبرو الأوان مس بريزيدنت إسياس أفوركي بمرخاب
ዝተፈረመ ኮይኑ ንወደባት ግብፅን ኤርትራን ብቀይሕ ባሕሪ ዘራኽብ ናይ መራኽብ መጓዓዝያ መስመር ምፍጣር ዝሓዘን እዩ። ሚኒስተር ዓብዱልዓጢ ኣብ ኣስመራ ብዝነበሩሉ እዋን ጸጥታን ምሕደራን ቀይሕ ባሕሪ ናይተን ኣብ ገማግም ባሕሪ ዘለዎ ሃገራት ጥራይ ፍሉይ ሓላፍነት ክኸውን ከም ዘለዎ ብምግላጽ ኣብ ገማግም ባሕሪ ዘይርከባ ሃገራት ኣብ ቀይሕ ባሕሪ ምስ ዝተኣሳሰሩ ዝኾነ ይኹን ስምምዓት ናይ ምእታው መሰል ከም ዘይብለን ቀጥታዊ መልእኽቲ ኣመሓላሊፉሎም። እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ናይ ቃላት ኩናት ነቲ ኣብቲ ዝሓለፈ ዓመታት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ካልኦት ላዕለዎት ሰበስልጣንን ወታደራውን ኣዘዝትን በተደጋጋሚ ዘልዕልዎ ናይ ኣፍደገ ባሕሪ ሕቶ መቐጸልታ እዩ። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኢትዮጵያ ኣብ ጂኦግራፊያዊ ቤት ማእሰርቲ እያ እትርከብ ብምባል ልዕሊ 120 ሚልዮን ህዝቢ ዘለዎ ሃገር በዘይ ቀጥታዊ ኣፍደገ ባሕሪ ክትነብር ከም ዘይትኽእል ቀይሕ ባሕሪ ንኢትዮጵያ ተፈጥሮኣዊ ዶባ ምዃኑን ብምጥቃስ እዚ ሕቶ እዚ ብሰላም ወይ ብሓይሊ ክፍታሕ ከም ዝግባእ በተደጋጋሚ ክገልጽ ጸኒሑ እዩ። ነዚ መርገጺ ብምድጋፍ ላዕለዋይ ወታደራዊ ኣዘዝቲ ኢትዮጵያ ሃገሮም ናይ ገዛእ ርእሰ ሓይሊ ባሕሪ ከተጣይስ ምዃናን ኣብ ቀይሕ ባሕሪ ወታደራዊ ማዕስከር ናይ ምርካብ ሕልማ ስትራቴጂካዊ ቀዳምነት ከም ዝወሃቡ ክገልጹ ጸኒሖም እዮም። ወጥሪ ካሪቢያን ነፈርትን ድሮናትን ኣሜሪካ ኣብ ጥቓ ኩባ ክጻነትዋ ተራእየን። ዋሽንግተን ኣብ ልዕሊ እቲ ኮሙኒስታዊ መሪሕነት እታ ደሴት ትገብሮ ዘላ ጸቕጢ ብምቕጻል ኣብ ጥቓ ገማግም ባሕሪ ኩባ ነፈርትን ድሮናትን ስልያ ብምብራር መልእኽቲ ተሕልፍ ኣላ። ብሪጣንያዊ ክኢላ ድሮን ዶክተር ስቲቭ ራይት ከም ዝገለጾ ኮኔልካ ዝተገብረ ክኸውን ይኽእል እዩ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኩባ ጸቕጢ ብምቕጻል ኣብ ሰማያት ኣዒንቲ ከም ዘለዋ ንጹር መልእኽቲ ንምሕላፍ ትገብሮ ዘላ ከም ዝኾነ ገሊጹ። ካልእ መርበብ ሓበሬታ ከም ዝገለጾ ካብ 11 ግንቦት ጀሚሩ ብውሕዱ 5 ናይ ኣሜሪካ ሓይሊ ባሕሪ ፒኤ8 ፓይሳዱን ናይ ስልያ ነፈርቲ 3 ኤምኪው ስትራይተን ናይ ስልያ ድሮናትን ኣብ ውሽጢ ካሪቢያን ኣብ ጥቓ ኩባ ክንቀሳቐሳ ጸኒሐን ኣለዋ። ገሌን ነፈርቲ ካብታ ደሴት ክሳብ 80 ኪሎ ሜትር ርሕቐት ዝርከብ በሪረን እየን። ወታደራውያን ነፈርቲ ኩሉ ግዜ ቦትአን ኣይስሕታን እንተኾነ ንገሊኡ ክፋል ናይቲ በረራ ጥራይ መለለይ ቦትአን ስለ ዘየካፍላ እቲ ናይ በረራ ምክትታላታ ብዛዕባ እቲ ኣሜሪካ ኣብ ጥቓ ኩባ ትገብሮ ዘላ ምንቅስቓስ ሙሉእ ስእሊ ክህብ ኣይክእልን እዩ። እዚ ስርሒት ነፈርቲ ዝመጽእ ዘሎ ዋሽንግተን ኣብ ልዕሊ እዛ ናይ ካሪቢያን ሃገር ናይ ነዳዲ ዕፅዋ ካብ እተንብር ጀሚሩ ኣብ ዘን ዝሓለፈ ኣዋርሕ ኣብ መንጎ ኣሜሪካን ኩባን ዘሎ ወጥሪ ብርኡይ ድሕሪ ምውሳኽ እዩ። ሃቫና ኣብ ውሽጢ ኣሜሪካ መጥቃዕቲ ክፍጽማ ዝኽእላ ድሮናት ከም ዝዓደገት ብማዕከን ዜና ኣክሲዮን ዝተጠቕሰ ኮይኑ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኩባ ግን ሃገሩ ኣይትፈርሕን እያ ውግእውን ኣይትደልን ብምባል ምላሽ ሂቡ። ንዋሽንግተን ድማ ወታደራዊ ጣልቃን ምግባር ናይ ሓሶት ምስምስ ትፈጥር ኣላ ክብል ከሲሱ። ነዞም ክስታት እዚኦም ስዒቡ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ብረቡዕ ምስ ህዝቢ ኩባ ሓድሽ ዝምድና ከሉ ጻውዒት ኣቕሪቡሎም። ሩቢዮ ኩባ ካብ ኣሜሪካ ናጽነታ ዝረኸበትሉ መዓልቲ ምኽንያት ብምግባር ብቋንቋ ስጳኛ ንህዝቢ እታ ደሴት ብቐጥታ ኣብ ዝመሓላለፎ መልእኽቲ ክትግምቶ ዘጸግም መከራ ተሓታቲ እቲ ኮሙኒስታዊ መሪሕነት እምበር እቲ ኣሜሪካ ዝገበረቶ ዕፅዋ ነዳዲ ከም ዘይኮነ ገሊጹሎም። ሩቢዮ ኩባ ንኣሜሪካ ስጋት ምዃና ክገልጽ እንከሎ ሃቫና ብሓሶት ከሲሳቶም። ኩባ ንኣሜሪካ ናይ ሃገራዊ ጸጥታ ስጋት ምዃናን ናብ ሰላማዊ ስምምዕ ናይ ምምጻእ ትኽእሎ ድማ ልዑል ከም ዘይኮነን ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ኣፍሊጡ። እዚ መግለጺ ዝመጽእ ኣሜሪካ ንፕሬዝደንት ኩባ ነበረ ራውል ካስትሮ ኣብ 1996 ዜጋታት ኣሜሪካ ዝነብሩሎም ክልተ ነፈርቲ ብምውዳቕ ቅትለት ፈጺምካ ብዝብል ክሲ ድሕሪ ምምስራታ ሓደ መዓልቲ ጸኒሑ እዩ። ሩቢዮ ዋሽንግተን ዲፕሎማስያዊ ፍታሕ ከም እትመርጽ እኳ እንተገለጸ ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ግን ሃገሩ ካብ ዝኾነ ይኹን ስጋት ናይ ምክልኻል መሰልን ግዴታን ከም ዘለዎ ኣጠንቂቖም። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኩባ ብሩኖ ሮድሪጎስ በወገኑ ንሩቢዮ ብሓሶት ብምክሳስ እታ ደሴት ንኣሜሪካ ሓደ እኳ ስጋት ፈጢሩ ከም ዘይትፈልጥ ገሊጹሎም። ሩቢዮ ብዘረቡ ምስቶም ሕጂ ንገጥሞም ዘለና ወገናት ክርአ እንከሎ ሰላማዊ ስምምዕ ናይ ምፍጣር ዕድል ትሑት እዩ ክብል ገሊጹ። ንሱ ወሲኹ ኩባ ብመላእቲ ዞባ ሓንቲ ካብተን ቀንዲ ደገፍቲ ረዓዲ ምዃና ከሲሱሎም። ሮድሪጌዝ ግን ነዚ ክስ እዚ ኣብ ኤክስ በትሪ ነጺግዎ ይርከብ። እቲ ናይ ኩባ ሚኒስትር ንሩቢዮ ወታደራዊ ተጻብኦ ንምልዓል ይፍትናሉ ብምባል ዝወቅሱ ኮይኑ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገሩ ብጭካነን ብስርዓትን መጥቃዕቲ የካይድ ከም ዘሎ ገሊጹ። ኣብዚ እዋን ኩባ ብሰንከቲ ኣሜሪካ ዘንበረቶ ዕፅዋ ነዳዲ ከቢድ ናይ ጸዓት ቅልውላው የጋጥማ ዘሎ ኮይኑ ምምሕዳር ትራምፕ ድማ ውዕል ክትገብር ጸቕጢ ይገብር ኣሎ።
በዚ ምኽንያት ህዝቢ እቲ ሃገር ኣብ ዘን ዝሓለፈ ኣዋርሕ ንነዊሕ ሰዓታት ዝጸንሕ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክን ሕጽረት መግብን ከጋጥሞ ጸኒሑ እዩ። ሩቢዮ ግን እቲ ሃገር ካብ ኣሜሪካ ዝቐረበላ ናይ $100 ሚልዮን ሰብኣዊ ሓገዝ ከም ዝተቐበለት ሓቢሩሎም። ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኩባ ጸቕጢ ንምጽናዕን ነታ ደሴታዊ ስርዓት ንምውዳቕን ብግልፂ ክዛረብ ጸኒሑ እዩ። እዚ ኣብ ልዕሊ ራውል ካስትሮ ዝቐረበ ክሲ ምስቲ ትራምፕ ኣብ ወጥሪ ኣብ ልዕሊ ፕሬዚደንት ቬንዙዌላ ኒኮላስ ማዱሮ ዝወሰዶ ናይ መሓዝ ስጉምቲ ዝመሳሰል እዩ። ጋዜጠኛታት ንሩቢዮ መንግስቱ ንካስትሮ ከመይ ገይሩ ናብ ኣሜሪካ ከም ዘምጽኦ ምስ ሓተትዎ ከመይ ጌርና ከም ነምጽኦ ከም እንፍትን መደባትና ንማዕከናት ዜና ኣይንገልጽን ክብል ገሊጹሎም። ነቲ ክሲ ዘፍለጠ ዓቃቢ ሕጊ ቶድ ብላንች ግን ካስትሮ ብገዛእ ፍቓዱ ወይ ብኻልእ መንገዲ ኣብዚ ክቐርብ እዩ ብምባል ገሊጹ። በተወሳኺ ሩቢዮ ኣዲዝ ላስትሬስ ሞሬራ ዝተባለት ጓል ኣንስተይቲ ኣብ ፍሎሪዳ ተኣሲራ ከም ዘላ ኣፍሊጡ ይርከብ። እዛ ሰበይቲ እዚኣ ሓብቲ ናይታ ንመሓዝኡ መኽሰብ ዘለዋ ጽላት ቁጠባ ኩባ ዝቋፀር ወታደራዊ ትካል ላዕለወይቲ ሓላፊት እያ። ዝኸበርኩም ተኸታተልቲ ሎሚ ዝብልናዮ መሰናድኡና ኣብዚ ወዲእና ኣለና። ምሳና ብምጽላሕኩም ብልቢ ነመስግን። በብዘለኹም ሰላም ትመንና።